كاب صباح بريتوريا سممعنة جميل كساع حز زلو خناتات كنرئي خلنا حدا نايك أرس معرف غير كخو سر زكالي سلامة وبوليتيكا وقالسي زكايدنا له معرف مالتي أبز سلامة وبوليتيكا وقالسي نكايدنا له أنا معرف سلست عامة شمون طورحن كباب خوين له أبز جزيزي بزحات ورداتنا حليفنا دحر سممع بريتوريا بتسممع مسارات جزياو محدار تجراي كتعيش نيرو ناي جزياو محدار تجراي كميلو تتعيش لنا آخر أنت خوينا جزياو محدار تجراي نمتياش مخنيات سخونة سممع بريتوريا بجلس زقمت أنا جرلو أب تجراي جزياو محدار نمسرات أمونغوتهم نسممع بريتوريا زتفرارمو أكلات مالت حوحاتن إثيوبيا منجستن كلتيهم بستسمع معلو جزياو محدار تجراي قوم يزول نابز جزياو محدار تجراي كن أتوز جبرنا تبريتوريا سمعنا تبصح سمعي جزياو محدار تجراي ولاد نايت سممع بريتوريا سممع بريتوريا يا بزح جزيب زعبو كمودون بزح تزاريبنا لينا كم سممع أو نتاوز خونو نجارات اللوو نتمختنا نهزب تجراين زجود ونجارات ونزحزئي كلاتنا خم نفلتو سممع بريتوريا أو كل تشعن عصر تحمشتن تقمتي إسران 4 كفرمن تلو طعم خبير زخونة خوينات زكايدلو جزيا إنيرو منقص إثيوبيا كل عقمو ملؤ بملؤ ناب تجراي سلفو كمون بت خالي جز ناي إرترا ناي شعبية سراويت كاب كلهم عامتاتنا إثيوبيا تطعموا سلازنا منقص إثيوبيا فلي حيلي كلهم عينت قبل علينا كعرفوا زخولوا نجارات بملؤ ما قبل علينا عارفهم فانو كلهم سلازي يفتقوا النسو حزب تجراي نهيلونا قداي سلازخونه كساب مودأتا تخاتا خيتيو منقص بلصقناون بتمساسالي نخطفنا زلو عقم بملؤ ناي قربان ناي رحقن دغفات بملؤ تطقيمو ناي مودأتا ربرب زغبرلو ينيرو يكون بر بتزدليو منقدي كطفنا ايكالن سلازي قدمو حزب تجراي بسلامه ومنقد تقداي نخفتحو ندغاغيمو صاوعي زغبرلو زنوره غزي ينيرو سلازي تفلالو اكلات يدوم اتيوم تقداي بزته بزررب نخودا تخصططو نخبل بزقربو حتى مسارات نحنا قدمون ندليو نجر سلازنوره اب سممعتي اب بريتوريا سممع تخايدي سممع بريتوريا وصيت قالس حزب تجراي فر مسواعتنتنا إلنا إنا نوصلو سالا أين بركخني لو سنو نخيسو ساع مودة حزب تجراي استقالسن كور مسواعت زخفلاني أب عالم الدواء يزفلت سممع بريتوريا خفر مستخاله بتخالي قص دما أبز خباب زنورب عم خبيد كوينات دون خبر دليس زنورب استفلاليو عدتات عالم محورسب سلا زنورو ساتهم بزقبرو صعري نفتنا يسممع بريتوريا بس إحنا إنا سممع بريتوريا خفر من تلو سممع تخوينس إن كان هواني تهوى نجاروني هاللوكا تقبلوا نجاروني هاللوكاي أبزنا يسممع بريتوريا زبالة نتنسخاز قوم كارلو علامة أبزخونا سممع نتنسخاز قوم كارلو علامة نمفز آمي خابزلا على درجة كترى واربن كتقالة سنزقبا كاب تجراي زخدو لؤخات علامة زي تشكيمهم كخدو إيو تغيرو توهبهم لؤخ تخصت أو نخبلي دحر تخصت أو موال ببدرجة زخية دلو كسع زلاق السلام مفررام زبصح ناي بعلو بركتات اللو زخية سلازي تي ناي تجراي لؤخ كخيد انتلو تخصت أو نخبل تتصابو أو نخبل تخصت أو يلو دحريونا بزرربن بزلاق النتدما ناي سلام سممع نام مفررام زبصح اللو خناتات نخبت صحي نيرو تي استلاأخلو مالتي يخون مبارب سممع بريتوريا زخوانا نجار انترينا خوينا كافتي اب تجراي زنبر حيلي زمرح زنبر اكل قمت وصاي عبيتو قدات توسينو مصيو كافتو مستوسون وسانتات حدا
ህዝብ ትግራይ ዘቆሞ بزخون يخون من قدي بعلين وعلين هاي من محدار مسألة كنتقي باللين زخل أني باللوني له بحوسي ريفرندم على خواب خلتنا تشمونته مليون حزب زاد ما تسألوا من قصنا يروناي إذا خمسة مسألة بالعلا خلتنا تشمونته مليون حزب زاد ميسو زقامو من قستي فريسو جزياو من محدار قومي أفتسم مع بريتوريا تصحيفه قالوا أتونا له تعمز سنبدو كم نايمان نم قمت وتأذن ورو مالتي نقبلنت سراويتنا ورح زي ما الجزية درجة عتقو خراقف كم سراويت كفرس قبل سمم عنا تستخيل اللخناتات نير قالوا بقاون تاخر رأي زخولو دمالو بأورؤوت تقصد أطعم موالي كأو حليفو ناي سب أو حجزات كما أتو نور تمليسو من خم تجراي كرخبوز جبا قالوتات ناي بانكي ناي تليفون ناي إلكتريكن كالوتن كركب كم أمز مسؤول سمع معتون أو أفتي سمع بريتوريالو زخون خوينو توم نافت ناي سمع بريتوريا استلاقو أكيد تسمع حزب تجراي كرخواز جبأت زل على ربحان مركب كساب كندينا يوم تخارخيرهم كساب كندينا يوم كارس جيرو جدًا دنيرو زوم كم زي أمز مسؤولنا حزب تجراي مختنا ندحريت كمال سوزخولنا جرات كفرمو جدًا دنيرهم زبل مصنع زليونا جرلو لتحدجز برجز تخصت أو كبل نيرو تخصت أو نموال سمع النت مبصحو منهم زي الناس إحنا قريبولن تتوكل سلازن ورو مالتي يخون نبر كاون العل حزب تجراي كربح دوم خاله يلك خطر خلا خاجن عصوا يخون كاون العلين حزب تجراي كروح زخولو سمم معات خجبر متخاله نيرو قال يوم حزب تجراي زغدو نغراتون كيفرمو وي كافت سمم خياتون كجبر متخاله نيرو زخانه خوين تفريمو مسمصه امارات يله بزح تزاراري بنالو إنا بزح تمايتنا لو إنا نحزب تجراي زغد بزح نجار كم زلوا ورينا إنا جندما تخصت أطويلو له توم نحزب تجراي زغد ونجارات وأتيوم زلوا بقالسي من معراي كالي أبعلو في سند إذا سمع معزي كم حيش خلي أمندد كوني خلي زبل عنك تصلوا سلازي أنت تنكرنا خوينا تحزي فريمنا يزلنا نحزب تجراي زغد نجار مغيار ونذكر له هناتات كلي خلي سلام يرخب سلام غيرنا بسلام أو بوليتيكا وأرس غيرنا زملا أنا غير كنمل إنا بزوليو كم مقالة سند نوصل ديلنا نمتجبارو تنقص إسنا مالتي سلازي سمع بريتوريا نمتجبار كنقص أسنتلنا جزيهم محدار تجراي كمسرات نيرو مالتي جزيهم محدار تجراي كمسرات انتلو ياو 3 عامات العلي 3 عامات فرقان كون العلي 3 عامات شمون تورحنينا غيرنا لنا يلكم الله كاب سمع بريتوريا ابز خيد زي مصانا يوص اورد كم جمارو تحيزو ايت ነገር ክረአ ዘሎ ግዝያዊ ምሕዳር ክምስረት እንተሎ ግዝያዊ ምሕዳር እዚ ኣብ ከም ተጋሩ ከም ናይ መኸት ዓቕሚ ኣብ ጠንካራ ዝኾነ ቅዋም ኮይና ክንገብሮ ዝግበአና ነገራት ተደራዲርና መንግስቲ ኢትዮጵያ ክገብሮ ዘለዎ ውን ከምዚ ኢና እንደለን ንሕና ከምዚ ክኸውን ዘለዎ ኢልና ክንገብሮ ዘለና ቃልሲ ኣብ ክንዲ ምግባር ኣብቲ ምምስራት ግዝያዊ ምሕዳር ትግራይ ጀሚሩ ኣብ ውሽጥና ጸገም ምፍጣር ተጀሚሩ ታው ውሽጥና ቅድመት ግዝያዊ ምሕዳር ትግራይ ምምስራቱ ዝተወሰነ ግዜ ምስ ፌደራል መንግስቲ ንኽራኸቡ ዝኸዱ ልኡኻት ካማና ይኸዱ ነይሮም مستفلالي ميت أتخذ له خناتات نيرو حد ملكتات مرأي جميرنا شو جزيام محدار تجراي كان مسرت كلنا ما بقسينا خون زبالة حزب تجراي ربحي كما عينة جزيام محدار تجراي هاللو النازبل نحنا أتريس كم تجارو أب تجراي سنت عينة جزيام محدار تجراي تهاللو إيو نحزب تجراي كتأمز قليلنا كن مزمزو خن دزخالنا خن مزمزينا خن سرح زلنا مالتي بقنعنا نحزب تجراي ما أخل غير كخر أنت دا تخيلوا مالتي انتهى قل معزاب جميرنا شعو جزيام محدار تجراي كمسرات انتلو أبيكو حدش قاس إزدل زلو
جزيام محدار كمسرات انتلو حدا نجار أو قمت كنقطوه مزلنا نجار اللو إيو موال تجمير زي كن عنا زي اللي مقانو قال نجار كم زلوا بدحريت ملكتات مرأي جميرنا أبي حدش قص دي زدلي نبار قص دي زدلي ولا خالي نجار يزدلي السنة أبي قداي ما تجراي قداي كنا نحنا نحسب زلنا أب تجراي كهلو زقبوا جزيام محدار أنكار خوينو أب كل جزيام محدار تجراي خوينو حزب تجراي كرخوا زقبوا ربح خركب تايتا جبرنا يحييش يكون زقبوا نيرو كن جانا بجانو حدا نايسلت عن دليتات كال أي تلا أخنا أي مخان دليتنا أبي يخت فتس بناي مدلاي زنبالتات مرأي زرا أنا جمرنا له جزيانيرو كانوا قينو قال سيدنا تخيده أب تجراي أنت عينت جزيام محدار يهلو زبل تجارس تسمى معنا له كونفرنس عينت تخيدو كاب محبرات كاب سراويت كاب بوليتيكا ودبات استساتفلو انتاي دليتناي أب جزيام محدار انتاي نحن نسرح زلنا تجزيام محدار تجراي زبهال تاي انت عمامات يهلو composition نايتي جزيام محدار تجراي أو خاطو زقبو أمون حقوا فخون مئنتان كما يزولوا حيلتات انت أتوي حيش حوحات ولا قا فرا من يسمى مع بريتوريا انتقونه قدمي اون بحزب استمرت بارتي ولا قا انتقونه حقوا فخون سلازقبا تجزيام محدار تجراي كقوم انتلو مولو تجراي حتى زي حسكو ايكونن كبل زلو بوحد حامسة خدم مروح حدا اندحر دمس اللو خوين حوحات تسترفه خلقت سفلالي حيلتات ناي مخته تحزوه نهزب تجراي ون صبو يزبل مرد التجارو سمن مع التجارو نفط جزيام محدار مسرات كما يخنا بزول أتينا مالتي فدرال منجستي كما يزول منجست تجور خمس اللهم ترح مساي تزارونا أنا خساتة فن أول نايت جزيام محدار كونن دليت يبلين يلونا صبو إلنا أول نايت جزيام محدار تجراي كونن يلو صبو جن حبيرنا خنسرح تزهلو ناي جزيام محدار تجرايون ترى داري إنا خن مسرته زبل عينة نيرو بقو إنا مس فدرال منجست ودينا مالتي بزمان قد زيت جزيام محدار نخمسرت من قصة أسات ندها تخيل ندها اللوه عبي وفرتاتي كايد نيرو جزيام محدار تجراي نخمسرت نحنا وشتنا ندالو إنا نبل نيرنا كم تجارو تسمى معنا له عينة كخون زعم توزبلكم زحز قرص لكم أنا حقو ناي كونفرنسات مكيار سمع معنات مبصح أنت عينة كومبوزيني هالو موال أبس جزيام محدار كساتف وزخول استفلالي أكلاتون مركب تساتفتن خخانو إذا خمسة مسألة سرحنا وشتنا ندا سرحنا انتاي زبل ورين الزح أبسلت أنزلو أكلات سلت أنك قرفوس لزيدا ليو جزيام محدار تجراي قلت يفخم مسرات هيك ألن جزيام محدار تجراي قلت يفخم مسرات سلازي كألن دما إثيوبيا منجستي بجت كمدبلنا جنزب كبرنا فقدنا خوينو ندهلو بجت كمدباي كألن منجست رحتنيا بسنك زوم سلطانك لوكو زيدلي أكلات دموس كختركبي كأل كان زبل من لا على تجمير شعت حيزي تتعنا زي مهلاو تجميرو مالتي زخانة بسمع بريتوريا مسارت جزيام محدار تجراي كقوم زلوا نقدم حوحات شبرتنيا يزبل آخر زي تيروريست ودب يزبل ببيت مخرخ اللي على نيرو قوم يزبل سمع بريتوريا نص مستلع على سومنا وزي ما الأجزاء ويبسومون جزيام محدار تجراي مسرات يزبل سلازي نحنا تنحوحات شبرتنيا يزبل كل علمو تجزيام محدار بنورو كمسرات ندا تدالنا إنا نيرنا جن سقطي ونحنا كو خمسة مسألة ببيت مخرخ الله علي لان نصبزل لنا زبل نجرنا العلم أي قدم شبرتنيا زبل نجر من العلون قدم جزيام محدار تجراي مسروتي بحال صبو كم أنتو خينون من مسرات نخلينا تباهيلو كمودب نتحمس خدم مرة حدا زبل بتصحيتو من يخون يلو كوكل ناي ما أخلاي كوميتي أخي وايجبر قالوا تودواتن قالوا تساتفتي خم GSTS ناي سراويتون ناي بعلم أفت جزيام محدار زمسراتو زاتو وكلنا نخجورين كأساسو مالتي هو حد أب جزيام محدار تجراي زاتو سفلالي أكلات تاب صحيتو حمسة خدم مرة حدا تبل كوكل انتلو بريزيدنتنا ناي ودو بومبر دكتور دورت يعني يخون زبل درجة
إنا نمسك بحال بزخل درجة بزيكا توسنا حدا 3-4 دمص أفلالاي دكتور دبرتسيان يكون زبل كم مأخلاي كوميتي يوسن يكون مبر اتي ناي جزياو محدار تجراي بريزيدنت دبرتسيان كخون دكتور دبرتسيان كخون أيد اللنزل عوش تناون مس أبي يستسمعوا منجستي إثيوبيا أبيد ما بعبي ومالتي دكتور دبرتسيان زبل مأخلاي كوميتي وسفينو مسكده أي نسخة تكون يبلكان تالي سبق غير اللي لو زبل حتى إلا على مالتي تنقل تي أبجزيام محدار مستمسرة دحريو حمس مسقطله كما ساررت جميرو مس فدرال منجستي متأثر زلوا تنقلاتون سلزنا بري سلازين إحنا أمارات أنيرنا نو بسمع بريتوريا مسارات كل يوم تدرادرت أكلات بزتسمع معلو يزبل نسخة بين خاخت مرز أي تقلن نحنا أب تجراي جزيام حدار تجراي بلسقنا بارتي أي ساتفني الكالخات صبوا إيزي كم أمخانو بعلوهم جزيام حدار تجراي كتقوموا تقول يخم الكأغا سلازي بريزيدنت زخون كلا يزدل كلا يدلن كتب لنا تخكل أيقونن سلازي نحنا بريزيدنت نايلنا نايجزيام حدار تجراي يخون زبلنا يا دكتور دبرتسياني مس حوحاتي خات الدرادر زلها سلازي بتزمرز أنا يإنا نخيد نسخة ما راح يتمرز قلنا كنبل مخالنا نيرنا تنكارة الزنبر وشت أو حد النت الزنبر نايسلت عند ليتات أو وشت تزينه جن كم ديل كان خت الكاراخر عدل زهبين برانت شو عزنا رخناتات مالتي مدفاع نير سلطان يخم تداليو زبل بيمان بتقام نتبقنعنا حتى كالي ترجم داتو هذا أول عليه حزبنا خمس عينتيو من العالي جبرني بسنك زي أمي خادم مسكازي تركب زلها من قصة رحتني عند داتو هلون مالتي سلازي ما أخلاي كوميتي انتهاي الوسينو تخكل أيقونة نحن زمرتنا يا بريزيدنت خون زلوا جن حزام من كركر أتينا سلازلنا أوش تناون سجاماتي الرئيس لازلوا نهزبنا تأجم كأبد عم خبيدي زلوا زي أقر كير كحسكاتها نسخات دليانا قرنا يمفت أم سرح سلازوخنا زجبر زلوا دحان زي بريزيدنت نغير تكايدا جن تخكل أيقونة نيلنا جن أو دون تايلنا كالي تأجم كفتر سلازخل نغير لنا نام غير أتينا مالتي نام غيار كتنتلو ماني دل خمسة الله فلوتي حدا من إسايز قانون استمهروا مع خلايا كوميتي أولات خنا بريزيدنت أنت جبركا من ما يكونن عينات تبقى على الزرب مالتي تبوشت استسر حلوجن جيتاتشو بريزيدنت خخوني مالتي هذه أمناي مع خلايا كوميتي أخيبا بزح خط اعتقايدو ياو بناي حدا دمص أفلالاي جيتاتشو ردا بريزيدنت جزياو محدار تجراي كوينو تشيمو جزياو محدار تجراي بريزيدنت خخون بمأخلاي كوميتي بزح دمصي بناي حدا دمص أفلالاي نتوسن انتلو أبي مجمريان تايلو نيرو من إساي استمهره مأخلاي كوميتي إيلو نيرو أبزارو قحزي أيلن جيتاتشو مالت سرح مأخلاي كوميتي كونه سرح فصامي من إسايك بهالون من الواش مس خالقتنا أنتو وادادر انتلو زنا أساي جن بدرجة نساي كونن ناي أبي حتو زنا مالتي كابا مانا أساي استمهرو مأخلاي كوميتي بقى بزح خستاي دلن عينتي نيرو مالتي جيتاتشو ردا مسكدا جن وأنا كو مأخلاي كوميتي أزولكم بس رح فصامو كوي بالكون أي بلن خنياتو وشت أو سمم معله الله تمرددا زخون خوينو أول سرح فصامي ينيرو جيتاتشو دحان أكلي وشت خوينا بنجور قالسي كند زكال نهيز بتجري روحان مرقات كسعر خجبري توليلو تجزيهم محدار تمسريتو نابس روحي تومو توم طعمي تبرعت زخونه نهيز بحتوتات كملسو بزبل منفس نفتي جزيهم محدار من مسراتن بتجبرنا أمتهون من قصاصم تجميرو مالتي سلازي تخيدنا جزيهم محدار تجري مسرتا كم مجمريو تنقلن شرحن زلوا مس أبيين ده تزارارو كاس تخيده كاب شعوت حيزو يتخدعات تجميرو أبكا كندي حزب تجري كاب زجزيهم محدار زي انتهي تكم
تماكسيمام حزب تግራይ ክረኽቦ ዝግባእ ነገር ከመይ ንረክብ ኢልካብ ክንዲ ምሕሳብ ገሊኡ ካብ ናይ ስልጣን ድልየት ጥራሕ ኢልካ ክወሰድ ይከኣል እዩ ናይ ገሊኡ ግን ካብኡ ዝሓለፈ መሳርሒ ናይ ብልጽግና ስርዓት ምዃን ድልውነቱ ዘርአየ ስለዚ ድማ በዚ ረቑሕ እዚ ተመልመለ እንድሕር ዳ ከለብ ዝመንግስቲ እዚኣት ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣባል እንተኮይኑ ግዚያዊ ምሕዳር ትግራይ መራሒ እንተኮይኑ ኣብ ትግራይ ዝደለናዮ ክንገብር ንኽእል ኢና ዝብል ኣብ ስርዓት ብልጽግና ምትእምማን ክሓድር ዝገብር ነገር እዩ ነይሩ በዚ መንገዲ እዚ እዩ ግዚያዊ ምሕዳር ትግራይ ቅንዕና ብዘይብሉ መንገዲ ካብ መጀመሪኡ ተጀሚሩ ማለት እዩ ድሕሪ እዚ ግዚያዊ ምሕዳር ትግራይ ምስ ቆመ ብሓንሳብ ዝረአናዮም ለውጥታት ኣሎ ብሓደ ግዜ በቃ ታ ስልጣን ምስ ተታሕዘት መቸም ኣብ ናህና ኣካይዳ ጣዕሚ ከም ናይ ውድብ መለለይ ባህር ጌርካ ዝወሰዱ ነገራት ኣሎ ዝኾነ ይኹን ዓይነት ውሳነ ክወሰን እንተሎ ሓበራዊ ውሳነ ኢና ንኽተል ኩሉን ናይ ባዕሉ ሓላፍነት ኣሎ ብውልቂ ዝሕተተሉ ናይ ውልቂ ሓላፍነት ኣሎ ናይ ሓባር ውሳነ ዝውሰነሉ ድማ ብሓባር ኣሎ ስራሕ ፈጻሚ ኣሎ ማእኸላይ ኮሚቴ ኣሎ ከም ውድብ እናተማኸረ እንዳተራዳድአ ኣብ ናይ ኣብዝሓ ውሳነ እንዳተመስረተ እዩ ስራሕቱ ዝመርሕ ጌታቸው ስልጣን ምስ ሓዘ ዝገበሮ ግን እዚ ኣይኮነ ብቐጥታ ካብ ናይ ማእኸላይ ኮሚቴ ይኹን ካብ ናይ ውሕድ ስራሕ ፈጻሚ መብዛሕትኡ ናይ ካድረታትን ላዕለዎት ኣመራርሓ ሽመታትን እምሃብ ካብ ማእኸላይ ኮሚቴ ወፃእ ዝኾኑ ብፍላይ ብስራሕ ፈጻሚ እዩ ዝካየድ ካብ ናይ ስራሕ ፈጻሚ ፍልጦ ወፃኢ ስጉምቲ ሙሳድ ጀሚሩ ቤት ፍርዲ ቀይርዎ ፀረ ሙስና ቀይርዎ ዋና ኦዲተር ቀይሩ ፍትሐ ኣካላት ክቆጻጸር ጀሚሩ ፖሊስ ቀይሩ ሓለፍቲ ማለት እንታይ ዝግበር ዘሎ ንምንታይ ስልጣን ምስ ሓዘ ብቐጥታ ናይ ፍትሐ ኣካላት ናይ ፍትሕን ጸጥታን ኣካላት ምቁጽጻር ደሊ እዚ ተመኻኺርካ ዝግበር ብናይ ሓባር ውሳነ ብናይ ስራሕ ፈጻሚ ውሳነ ዝግበር እዩ ነይሩ ዝኽ ነገር እዚ ምስ ፈጸሙ ዋእትጋገ ኣለኻ እዚ ካይዳ እዚ እቲ ናይ ውድብ ኣካይዳ ዝጥሕስ እዩ እንታይ ናብ ከምዚ ዝመሰለ ዘጓይ ነገር ኣለካ ዝብል ቀሪቡሉ ይሽዑ እውን ማለት እዩ ግን ይህንደድ እዩ ዘሎ ሽዑ ካብ ናይ ውድብ ክስታይ ወፂኻ ብውልቅኻ ዝመሰለካ ነገር ናይ ምግባር እንቅስቃስ እዚ ብውልቁ ነዊሕ ርሕቀት ንኽኸድ ኢሉ ኣይኮነን ብድሕሪቱ ዘሎ ብልጽግና ነቲ ውድብ እናርሐቐ ብልጽግና ዝለኣኾ ንኽፍጽም እዩ በቃ ዝቆጻጸሮ ይብሉ ጥቕኡ ካሊእ ይብሉ ከም ድላዩ ንኽገብር ዕድል ንኽረክብ እዩ እቲ ምንቅስቃስ ተጀሚሩ ማለት እዩ ዝኾነ ኮይኑ እናተቓለስና ብውሽጥኻ እውን ካልኦት ዓበይቲ ክፍትሑ ዝግብኦም ጉዳያት ስለ ዘለዉ ናይቲ ህዝቢ ፀገማት ኣብኣቶም እውን ትኩረት ክንገብር ኣለና ብዝብል ስራሕቲ እናተኻየደ ፀኒሑ እዩ ተፈላለይ ግን እናሰፍሐ ኸይዱ ኣፈጻጽማ ስምምዕ ፕሪቶሪያ ብዛዕባ ናይ ተመዛበልቲ ወገናትና ናብ መረበቶም ምምላስ ኣብ ትሕቲ ወረርቲ ዘለዉ ግዝኣታት ካብ በስምምዕ ፕሪቶሪያ መሰረት ካብ ናይ መከላኸሊ ሓይሊ ወፃእ ዘሎ ኩሉ ነፃ ናይ ምግባር ተኻብኡ ወፃእ ዘሎ ዕጡቕ ናይ ምውፃእ ሓላፍነት ናይ መንግስቲ ኢትዮጵያ እዩ ዝብል ንሱታት ክፍጸም ዚታት ሕቶታት ክለዓል እንተሎ በቃ ስኻትኩም ካብ ቀደም እውን ስምምዕ ፕሪቶሪያ ስለ ዘይተቐበልኩሞ ንሰላም ስለ ዘይተቐበሉ ደለይቲ ኩናት ስለ ዝኾንኩም ዝብል ታርጋ እዩ ዝልጠፈልካ ከምኡ ዝመሰለ ክሪቲካል ነገራት ክተልዕል ኣይትኽእል ናይ ስምምዕ ፕሪቶሪያ መሰረት ተገይሩ ንምኻድ እዚ ክንሰርሕ ኣለና ክትብል ኣይትኽእል ናይ አይዲፒ መምላስ ዝምልከት በቃ ክንመልሶም ሕራይ ተሰማሚዖም ኣለዉ እዮም ክምለሱ እዮም ቁርጥ ዝበለ ነገር እንደንግበር ናብ ጭቡጥ ነገር ይእቶ ከመይሎም እዮም ክምለሱ እንታይ እዩ ክግበር በኣና ወገን እንታይ ክንሰርሕ ፌደራል መንግስት እንታይ ይኽሰርሕ ሲኦም ክምለሱ እዮም ስለተባሃለ ኣይምለሱ ንኽምለሱ ዝገብር ትልሚ ክህልወና ኣሎ ምርድዳእ ክንበፅሕ ኣለና ናብ ጭቡጥ ነገር ክንኣቶ ኣለና ኢልካ ፅቕጥ ኣቢልካ እንትሒዝካ ኮይንካ ገፍገፍ ይበቃ ሓደ ግዜ ክሳብ ምንም ምድላው ከይተገበረ በቃ ሙሉእ ንሙሉእ ብልጽግና ስርዓት ብዝደልዮ መንገዲ
ተመዛበልት ወገናትና ስቂሎም ናፍቲ ቀታሊኦም ንኻኣቱ ምንም ዓይነት ናይ ፀጥታ ውሕስና ብዘይብሉ ሓቢሮሞም ክኸዱ ዝግብኦም ምልሻ ይኹኑ ካልኦት ናይ ባዕሎም ዘይብሉ ክምለሱ ዝገብር ስምምዕ ተገይሩ መፅኡ ትክክል ኣይኮነን ተባሂሉ ተነፂቡ ኣብ ሰራዊት እውን ከምኡ ቀሪቡ ክተመሳሳለ ሰራዊት እውን ነፂጎም ታይ ዝግበር ዘሎ ዝብል ማለት እዩ ስለዚ በብግዚኡ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ማእኸል ጌርካ ክንዲ ምኻድ በቃ ብልጽግና ዝለኣኾም ዝፍጽሙ ዓይነት እናኾኑ እዮም ከይዶም እዚ ናባኣሰ ኸይዱ ብፍላይ ኣጋዳሓር ዝመፀ ነገር እንተሪእና ኮይና ጭራሽ በቃ ግዚያዊ ምሕዳር ትግራይ ዝፍጽሞም መደባት ነቲ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ምግባር ዝበሃል ንጎኒ ተገዲፉ ከበድቲ ዝኾኑ ጥልመታት ምርኣይ ዝጀመርናሉ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ከበድቲ ዝኾኑ ጥልመታት ብዙሕ ምፅራይ ኣብ ናይ ወፍሪ ኣሉላ እንድሕሪኡን ካብ ዝነበሩ ናይ ኢትዮጵያ መከላኸሊ ሰራዊት ኣባላት ዝነበሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ብዙሕ ግፍዒ ዝፈጸሙ ብጣዕሚ ብዙሕ ግፍዒ ዝፈጸሙ ሰፊሕ ዝኾነ ናይ ምፅራይ ስራሕቲ ተኻይዱ ብዙሕ ዶክመንት ተረኺቡ ብቃልን ብዝተፈላለዩ መንገድን ምስክርነታት ተዋሂቡ ተለልዮም ተታሒዞም ዝነበሩ ኣብቲ ናይ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ጀኖሳይድ ብቐጥታ ተሳተፍቲ ዝነበሩ ነዚኣቶም ኣምሉእካ ክሳዕ ምስዳድ ከቢድ ዝኾነ ገበን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመሉ ኩነታት ማለት እዩ ኣብ ትግራይ ዝነበረ ኣብ ክንታይ ዓይነት ኩናት ከም ዝተኻየደ ኸርኢ ዝኽእል ብተግባር ፍቆድኡ ዝተቃጸላን ዝተገልበጣን ታንክታትን መኻይንን ገለመለን ፍቆድኡ ነይረን መዓት ሓፂናት ነይሩ ብትግራይ መዓት መዳፍዕ ተቃጸለን ገለ እዚ ብትልሚ ብዲዛይን ሓንቲ ሓፂን ከም ዘይተረፈ ብትግራይ ተገይሩ ሓንቲ ሓፂን ወፍሪ ኣሉላ ተኸይድሎ ዘሎ ቦታ ኸይ ማንም ሰብ ከይዱ ይረኣዩ ሕዚ ኣብ ጽባሕ ወፍሪ ኣሉላ ዝተላዕለ ፊልምታትን ሕዚ ኸይድካ ክትሪኦ ከለኻ ወፍሪ ኣሉላ ዝተኻየደሉ 7 ሕጉምን ካልእ ናይ ውግእ ቦታታትን ንምልክት እኮ ሓንቲ ነገር ኣይትርእን ማለት እዩ ኮነ ኢልካ ዝተገበረ ብዙሕ ጥልመታት ተፈጺሙ ዝኾነ ኮይኑ እቲ ግዚያዊ ምሕዳር ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ረብሓ ዘረጋግጽ ግዚያዊ ምሕዳር ትግራይ ምዃኑ ተሪፉ ምሉእ ንሙሉእ ናይ ብልጽግና ልኡኽ ኮይኑ ዝሰርሐሉ ኩነታት ኢና ተፈጠረ ኸይዱ ማለት እዩ ስለዚ ከምዚ እናርአየ ምስ ከደት ውድብ ናብ ቃልሲ ኣትዩ ዝጉጅለ እዚ መጀመርያ ውሽጥና ሰፋሕቲ ቃልስታት ተኻይዶም ትክክል ዘይኮኑ ነገራት በብግዚኡ እንዳተገምገመ ትክክል ዘይምዃኖም ንምርኣይ ብዙሕ ፃዕሪ ተኻይዱ ማዕሩኸ ሰዓ ክልተ ወርሒ ከባቢ ዝወደአልና ናይ ውሽጢ ቃልሲ እውን ኣካይድና ከምኡ ኢልካ ምዕራይ ድኾን ይከኣል ይኸውን ብዝብል ማለት እዩ በዚ መንገዲ እዚ ብዙሕ ፃዕሪ ተኻይዱ ክንድና ተመሓየሸ ዝኸይድ ግን እንዳባኣሰ ዝበለፀ እቲ ውግንና ናይቲ ብልጽግና ስርዓትን ናይ ህዝቢ ትግራይ ክሕደትን ስፍሓት ዝተረኣየሉ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ እዚ ማለት ኣብ ቅድሚ ህዝቢ ትግራይ ዝግበር ነገር ስለ ዝኾነ ኣብ ውሽጥና ጥራሕ ቃልሲ ተኻይዱ ማለት ኣይኮነን መላእ ህዝቢ ትግራይ ዝከታተሎ ነገር እዩ ነይሩ ስለዚ ብስፍሓት እቲ ህዝቢ ዝሳተፈሎም መድረኻት ዝተኻየዱሉ ኩነታት እዩ ነይሩ ማለት እዩ ኣብቶም ህዝቢ ዝተኻየዱ መድረኻት ዘለዓልኩሞ እቲ ጉጅለ እዚ ንምቅላዕ ዝተኻየደ መድረኽ ብፍላይ ድሕሪ 2017 መጀመርያ ሒዙ ዘካየድናዮም ናይ ህዝቢ መድረኻት እዮም ቅድሚኡ ኣብ ውሽጢ ሓደ ውድብ ኮንካ ዝግበር ቃልሲ እዩ ነይሩ ተፈላላይ ግልጽና ኾነ እዩ ኸይዱ ፋይናሉ ሓደ ኮንካ ምግዳል ዘይከኣል ምዃኑ ናይ ኣባላት ናይ ሓደ ውድብ ክንከውን ከም ዘይንኽእል ናይ ዕላማን ናይ ኣሰላልፋን ፈላላይ ከም ዘለና ብጣዕሚ ግልጽና ኾነ ይመጽኡ መዛዘሚኡ ድማ ጉባኤና እዩ ኮይኑ ኣብ መበል 14 ውድባዊ ጉባኤ እቲ ሓደ ጉጅለ ናብ ጉባኤ ከኣቱ ኣይከኣለን እቲ ካሊእ ነቲ ቃልሲ ዝቕጽል ሓይሊ ግን ንሕወሓት ድሒኑ ቃልሲ ዝቐጸለሉ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ካብ ጽባሕ ጉባኤ ጀሚሩ ግን ናይ መበል 14 ውድባዊ ጉባኤ ንብሎ ኣብ ክረምቲ 2016 ዝተኻየደ ካብ ንጽባሒቱ ጀሚሩ ግን እቲ ካሓደ ጉጅለ
ብሔራዊ ጥልመት ዝፈጸመ ጉጅለ ንብሎ ካብ ውድብ እውን ወፂኡ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ተቋጻጺሩ ዘሎ ተሓይሉ ንሱ እዩ ስለዚ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ብስምምዕ ፕሪቶሪያ መሰረት ሕወሓት ይኽቋጻጸሮ ዘሎ 50 ክድመሩ ሓደ ዝብል ድምፂ ናብ ሕወሓት ይኽምለስ ዘሎ ትኸምኡ ዝመሰለ ሓይሊ ንሕወሓት ኣይውክልን ዝብል ምንቅስቓስ ተጀሚሩ ማለት እዩ ኣብዚ እዩ ሰፊሕ ዝኾነ ናይ ህዝቢ ቃልሲ ተኻይዱ እቲ ጽግዕተኛ ጉጅለ ዘካየዶም ክሕደታት ኣብ አዲስ አበባ ኸይዱ ብዝተፈላለየ መልክዕ መድረኻት ዘቕርቦም ዝነበረ ነገራት እዚ ኩሉ ሽዑ በብግዚኡ ምስ ህዝብና ንማየጠሉ ነይርና ብፍላይ ብጣዕሚ ግልፂ ዝኾነ ክሕደታት ፈፂሙ ኣብ አዲስ አበባ ምስ መፀ በቃ እዚ ከምዚ ዝመሰለ ጉጅለ ሰፊሕ ዝኾነ ናይ ህዝቢ ምንቅስቓስ ኣካይድና ካብ ስልጣን ክእለ ክንገብር ኣለና እቲ ግዚያዊ ምሕዳር ትግራይ በዓል ዋኑ ይኽሕዞ ዘሎ ንሕወሓት ኣይውክሉን እዚኣቶም ካብ ሕወሓት ዝወፁ እዮም ካብ ሕወሓት ወፃእ ኮይኖም ድማ ግዚያዊ ምሕዳር ትግራይ ክቆጻጸርዎ ይኽእሉን ብዝብል ዝካየዱ ህዝባዊ ምንቅስቓሳት ነይሮም ዝዓበየ ዝወፍሪ እምቢታ ንብሎ ማለት እዩ እምቢ ንምልኪ ኣይንግዛእን ዝበልናሉ ንብሔራዊ ክሕደት ንዝፈጸመ እምቢ ዝበለሉ ህዝቢ ትግራይ ማለት እዩ በዚ መልክዕ እዚ እቲ ህዝቢ ኣብ ጎኒ ሕወሓት ኮይኑ ብጣዕሚ ሰፊሕ ዝኾነ ቃልሲ ኣካይዱ በዚ መንገዲ እዚ ህዝቢ ትግራይ መሰላቱ ሕሊፉ ክህብ ከም ዘይኽእል ማንም ክረግጾን ክገዝኦን ከም ዘይኽእል መሳርሒ ጀኖሳይደር ዝኾነ ፖለቲካዊ ስልጣን ሒዙ ንህዝቢ ትግራይ ከም መሓድር ከም ዘይኽእል ብዝኾነ ይኹን መንገዲ ኣብ ትግራይ ውልቀ መላኺ ምክበቁል ከም ዘይኽእል ብተግባር የርኢ ህዝቢ ትግራይ ኣይግዛእን ቢሉ ይኣብ ኣይግዛእን ቢሉ ይልዎን እቲ ብሔራዊ ክሕደት ዝፈጸመ ጉጅለ ማለት እዩ ህዝቢ ዘካየዶ ቃልሲ ያው ትግራይ ሙሉእ ብሙሉእ እቲ ናይ ህዝቢ ቃልሲ ናብ ዝለዓለ ብርኩ ምስ በፅሐ ያው እቲ ናይ ህዝቢ ቃልሲ ክፃወርዎ ስለ ዘይከኣሉ ተሓጢጦም ናብቲ ደንቢኦም ተሓዊሶም ማለት እዩ ናብ ደንቢኦም ዝኸዱ ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ከብሎም ስለ ዘይከኣለ ኣብ ውሽጢ ትግራይ ኮይኖም ፖለቲካዊ ኣፈላላዮም ሒዞም ክቃለሱ ይኮኑን መሪፆም ቀደሙ እውን ተለኣኺ ናይቲ ስርዓት ብልፅግና ስለ ዝነበሩ ኣብዚ ኮይኖም ናይ ብልፅግና ልኡኽ ክፍፅሙ ከም ዘይኽእሉ ብተግባር እናረኣዩ ምስ ከዱ ያው ናብ ደንቢኦም ከይዶም ማለት እዩ ሕጥጥ ኢሎም እዮም ከይዶም ኣብ ሓፂር ግዜ ካብኡ ንድሕሪት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ካሊእ መልክዕ ሒዙ ደጊሙ እንደገና ዝተወደበሉ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ድሕሪ 2 ዓመት ናይ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ቀፂሉ ዝመፀ ናይ ብፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ፕሬዚደንት ጌታ ጀነራል ታደሰ ይኹነልና ዝብል ሕወሓት ክሓትት እንተለውን ናይ ባዕሉ ታሪኽ ኣለዎ ሕወሓት 50 ክድመሩ ሓደ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ትሕቲ ሕወሓት ይኸውን እቲ ካብ ወፃእ ዘሎ ካብ 49% ወይ 48% ካብኡ ንድሕሪት ዘሎ ግን ዝተፈላለዩ ኣካላት ይሕዝዎ ዝብል ስምምዕ ክግበር እንተሎ ፕሬዚደንት ወሲኹ እያ ትብል ታ ስምምዕ ፕሬዚደንትነት እውን ናይ ትግራይ ፕሬዚደንትነት ኮይኑ ተደሚሩ ግን 50 ክድመሩ ሓደ ትኸውን እያ ትብል ታ ኣብ ኮንፈረንስ ዝተሰማማዕናላ ከም ተጋሩ ዝተሰማማዕናላ ጉዳይ ማለት እዩ ስለዚ ጌታቸው ረዳ ንሕወሓት ስለ ዘይውክል ካብ ፕሬዚደንትነት ክወርድ ቃልሲ ተኻይዱ ምስ ወረደ ሕወሓት እዩ ፕሬዚደንት ክኸውን ዘለዎ ማለት እዩ ሽዑ እውን ፕሬዚደንት ንክኸውን ሕወሓት ዝምቹ ኩነታት ኣይነበረን ብዝተፈላለየ መልክዕ በቃ ሕወሓት ፕሬዚደንት ንኸይኸውን ፀቕጥታት ዝፍጠረሉ ኩነታት ነይሩ ብብልፅግና እውን ብልፅግና ስርዓት ኣብዚዩ ኣብ ውሽጢ ትግራይ እውን ያው ትግራይ ሕወሓት ባዕሎም ስልጣን እንተዘይሒዞም ካሊእ ክመርሕ ዘለዎ ገይሮም ኣይወስዱን ከሰጋግረና ዝኽእል ሓይሊ ክንዲ ዝገብሩ በቃ ባዕሎም ጥራሕዮም ክሕዝዋ ዝደልዩ ዝብል ብጣዕሚ ሰፊሕ ወፍሪ እዩ ነይሩ ሕና ድማ ናይ መኸት ዓቕምታት ኮይና ብሓባር ክንቃለስ ኢና ንደሊ ፖለቲካዊ ስልጣን ሓደ ፖለቲካዊ ፓርቲ
علامو خفصم انت خوينو بوليتيكاو سلطان كحزلو اسو منم حتو زاتو ነገር አይኮነ ፕሬዚደንት ሙኻን ዘይ ሙኻን ዝምልከት ክንርእ ተለና ግን እሱ እውን ተማይጥና ድሓን ሕወሓት ፕሬዚደንት ይኹን ካብ ንብል ሕዚ ኣብ ካብ መኽና ካብ ናይ መኸት ሓይሊ ከሳግረና ዝኽእል ሓይልን ተገበርና ጽቡቕ ዝብል ኣብ ውሽጢ ማእኸላይ ኮሚቴ እንደገና ስምምዕ ተገይሩ ንኸምዚ ዝመሰለ ነገር ልኡኽ ሓቢሩና ክሰርሕ ዝኽእል ክጋደል ዝኽእል ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ሓላፍነት ሒዙ ናብ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ከሰጋግረና ዝኽእል ጀነራል ታደሰ እንትኾነ ሓይሽ ብዝብል ኢና ቀሪብናዮ ከምኡ ብምግባር ተተዳራዳሪና እውን ንኽቕበሎ እውን ድሌት ስለ ዝነበረና ማለት እንደገና ሕወሓት ዝኾነ ኣካል ወሲድካ ፕሬዚደንት ይኹን ኣይቅበሎን ናብ ከምዚ ነገር ክንኣቶ ይደለና ዘይሩ ብሓፂር ግዜ ናፍታ ብህዝቢ ዝተመረፀት መንግስቲ ክንሰግር ንደሊ ስለ ዝነበርና ጀነራል ታደሰ ይኹን ኢልና ሓደ ዓመት ጀነራል ታደሰ ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ፕሬዚደንት ኮይኑ ቀፂሉ ጀነራል ታደሰ ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ኮይኑ ቀፂሉ ያው ካፍቲ ቅድሚኡ ዝነበረ ሓይሽ ግን እዋን ናይ ሓደ ዓመት ጻንሒት ናይ ፕሬዚደንት ኮይኑ ዝጸንሐሉ ጀነራል ታደሰ ርኢና እንተርኢና ኮይና እውን እቶም ልኡኻት ኣብ እዋን ግዚያዊ ምሕዳር ክፍጸሙ ኣለዎም ዝተባሃሉ ልኡኻት ክፍጸሙ ይከኣሉ ልዕሊ ኩሉ እቲ ካብ መረበቱ ተፈናቂሉ ዘሎ ህዝብና ናብ መረበቱ ክምለስ ናይ ምግባር ኣብ ስደት ኣብ ዝተፈላለዩ መዕቆቢ ማእኸላት ዘሎ ህዝብና ናብ መረበቱ ክምለስ ናይ ምግባር ጉዳይ ኣብ ትሕቲ ወረርቲ ኮይኑ በብመዓልቱ ብሄራዊ መንነቱ ክቕይር ከቢድ ዝኾነ ተጽዕኖ ግፍዕታት ዝበጽሖ ዝእሰር ዝቕተል ዘሎ ኣብ ምዕራብ ትግራይ ዝነብር ዘሎ ህዝብና በቲ ዝድለ ቅልጣፈ ናብ መረበቱ ንኽምለስ ዓብዪ ሃንቀውታን ድልየትን ኣብ ኩልና ኣሎ ኣብ እዋን ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣብ ናይ ጀነራል ታደሰ ዝነበረሉ እውን እዚ ክድፋእ ኣይከኣለን ኣብ ጸለምቲ ዝነበረ ኣተኣታትዋ ካብ ንሕና እውን በዚ መንገዲ እዚኦም ክምለሱ እንዳበልና የለን ከምዚ ኢልኩም ኢኹም ክትኣቱ ዘለኩም እንዳተሃላለኽካ ካብ ዝጽናሕ እስቲ ደሓን ገለገሊኡስ ኮምፕሮማይዝ ጌርና ገለገሊኡስ ብደሓን ዋላ ይኹን ዓይነት ኢልና ናብ መረበቱ ህዝቢ ክኣቱ እንተኽኢሉ ኮይኑ በቲ መንገዲ ንሱስ ንመኩረ ኢልና ናይ ጸለምቲ ኣተኣታትዋ ያው ትንፈልጦ እዩ ማለት እዩ ኣቲቲ ህዝቢ ናብ ምንታይ ኣትዩ ናብ ቀተልቱ ክንደይ ግፍዒ በጽሐሉ ህዝቢ ብዙሕ ሽግርን መከራን ይሓልፈሉ ሕዚ እውን ጸለምቲ ይኹን ምዕራብ ትግራይ ሓደ እዩ ሕዚ ማለት እዩ ስለዚ ትቐንዲ ነገር ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ልኡኽ እዚ ካብ መረበቱ ዝተፈናቐለን ዝተሰደደን ህዝብና ናብ ቦትኡ ክምለስ ናይ ምግባርን በብመዓልቱ ኣብ ትሕቲ ወረርቲ ኮይኑ ዝሳቀ ዘሎ ህዝብና ካብዚ ስቃይን መከራን እዚ ክናገፍ ናይ ምግባርን ስራሕ ክሳኻዕ ኣይከኣለን ካብኡ ሓሊፉ ህዝቢ ትግራይ ከቢድ ሽግራት ኣለዎ ናይ ተፈላለዩ ናይ ሕውየት ስራሕትታት ክካየድ ይግባእ ነይሩ እሱ እውን ኣይተፈጸመን ሕሉፍ ሓሊፉ ካብ ጥቅምቲ 2018 ጀሚሩ ድማ ጠቕላላ ናይ መንግስቲ በጀት እውን ደው ኢሉ ናይ መንግስቲ በጀት ደው ኢሉ መንግስቲ ሰራሕተኛ ደሞዝ ክረክብ ኣይከኣለን ነዳዲ ኸይኣቱ ናብ ትግራይ ተኸልኪሉ መሰረታዊ ሸቐጣት ናብ ትግራይ ክኣቱ ኣይከኣለን ናብ ካሊእ ዙር ዕፅዋ ዝኣተናሉ ኩነታት ተፈጢሩ እንሄ ማለት እዩ እዚ ኩነታት እዚ ከኣለ ኣይከኣለን ናይ ፕሬዚደንት ጀነራል ታደሰ እውን ማለት እዩ ዝኾነ እቲ ናይ ግዚያዊ ምሕዳር እዋን ስምምዕ ፕሪቶሪያ ዝተጣሓሰሉ ብዝተፈላለየ መንገዲ ዝግለጽ ማለት እዩ እቲ ክፍጽሞ ተባሂሉ ዝተቐመጠ ዕማማት ከይተፈጸመ 2 ዓመት ብጌታቸው እንዳተመርሐ 1 ዓመት ብፕሬዚደንት ብጀነራል ታደሰ እንዳተመርሐ ግዚያዊ ምሕዳር ትግራይ 3 ዓመት ሙሉእ ኣብ ትግራይ ናይ ተሕሚስ ዓመታት 3 ዓመት ኣብ ከክንዲ ካብ ኩናት ህዝቢ ክሓውን ካልኦት ጸገማትን ሕቶታትን ክምለሰሉ ዝኽእል
እናተሐመሰ 3 ዓመት ሙሉ ዝጸንሐሉ ኩነታት ይተፈጢሩ ማለት እዩ መጨረሽቱን ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ያው ግዚኡ አኺሉ እንዳሃለወ ብዘይ ግባብ ህወሓት ምንም በቃ የእትወካን አይነት ተባሂሉን ህወሓት ማለት እዩ እንደገና ንዝቅጽል ዓመት ግዚያዊ ምሕዳር ትግራይ ክቅጽል ዝተወሰነሉ ኩነታት ርኢና ማለት እዩ ኣብዚ ዝሓለፈ መጋቢት ስለዚህ ዝናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ኩነታት እንተለና ደሚርካ እንትርአ ሓደ ነገሩ ሙሉ ኣይኮነን ግን ብንጽጽር ተخصጠጠው ዝበለሉ ዋኒና ዘለና መዋሊድ ቃል 3 ዓመት ማለት እዩ ድሓር ተخصጠጠው መዋሉ እናፈጣሐሰ ይመጽ ፍላይ 2018 እንተሪእና ኮይና ብዝተፈላለየ መንገዲ ተخصጠጠው መዋል ዝበሃል ነገሩን ተጣሒሱ ብድሮን ተደብዲብና ኢና መዳፍዕ ተተኩሱና እዩ ተخصጠጠው መዋል ዝበሃል ነገሩንስ ናብ ሙሉእ ውግኢና ዘይኣተና ኮይና እምበር ተጣሒሱ ተخصጠጠው መዋል ዝበሃል ነገሩን ማለት እዩ ሙሉእ ብሙሉእ ድሮናት ኣብዝባና እን ኩሉ ግዜ ብትሕትናይ ድሮናት ስለላ ኢና ኩለን ከተማታት ትግራይ ኩሉ ከባቢታት ትግራይ ማለት እዩ ስለዚህ ኣብ ስምምዕ ፕሪቶሪያ ዝተቀመጠ ነገር ኩሉ ተጣሒሱ ተخص ትበሃል ነገር ተخص ደምዋል ትበሃል ነገር ወንስ ናብ ሙሉእ ኺናት ኢና ዘይኣተና ኮይና እምበር ዝተጣሐሰሉ ኩነታት ኢና ንርኢ ማለት እዩ ካብኡ ዝተረፈ ግን ናይ ህዝቢ ትግራይ ህልውና ብምርግጋጽ አንጻር እንተሪእና ይኾይና እዚ ናይ ዝሓለፈ እዋን ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ዝዘነበረሉ ግዜ እንተሪእና ኮይና ናይ ህዝቢ ትግራይ ጽንተት ብሰላሕታ ዝቀጸለሉ ግዜ ተخص ኣብ ዝበዝሕ ከባቢ ጠጠዊሉ ግን ህዝቢ ትግራይ ናይ ምጥፋእ ጄኖሳይድ ግን ቀጺሉ ህዝብና ሕዝውን ይመውተሉ ኣብ ፍላይ ናይ ተፈናቀልቲ ተመዛበልቲ ወገናትና ዘሎ ማዕቆብ ማእኸላት በብመዓልቱ ሬሳ ይወጽአሉ ኣብ ከቢድ ሕማም ዘሎ ብጣዕሚ ብዙሕ እዩ ቆልዑት ክመሃሮ ይከኣሉን ብጣዕሚ ዝተመሰቐለ ናብራ እዩ ዝነብር ዘሎ ካሊእ ህዝብና እውን ተመሳሳሊ ኣብ ከቢድ ሽግርን መከራን እዩ ዝነብር ዘሎ ህዝብና ማለት እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ዝነበረ ትጽቢት ካሊእ ሰላም ስምምዕ ፕሪቶሪያ مستفرمة دحريو قس بقس ناي محواي سرحت تخكايد كاب حويات كاب محواي جميرو ناي داق مهنصت سرحت تخجمر إذا بتقراي ناب نور سلامو خمص ناب نور هيوتو خملس مسالات ملؤ حلو له ناب زخل درجه دما ببوليتيكا ديالوج بيلكا بختع بميت حزب تقراي مسالو وسانه نخوسن زخل مسرح خجماري نيرو تدليه يكون مبر بز منقد زي خصامي كالن مالت سلازي اتناي غزياو محدار غزينا دميرنا انتري انتلنا تا تخصط اموال تا زحشت كتبحال تكال نجر نساء ترخيبه ساون تتحسلا تخالي ابسممع بريتوريا تسممع استغبروا نجر جن زي تفصم بمترافو مخنيات زبنا كبير شجرن صنتت بسلحتا بتدغا بز منقد زينا نغلص كل غزي نا حزب تግራይ ጽንታት በሰላሕታ ዝወጽለሉ ሁነታት ከም ዘሎ ይخገልጽ ደል ኣብዝናይ ህወሓት በስምምዕ ፕሪቶሪያ ዝነበሩ ተስፋ ዝምልከት ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ናይ ስምምዕ ፕሪቶሪያ ንህዝቢ ጎዲኢ ንብሎ ነገራት እውን ዝሓዘለዎ ንህዝቢ ክጠቅም ዝኽእል ነገራት እውን ስምምዕነት ዝሓዘ እዩ ስለዚ እንታይ ነይሩት አንፈትና ነቲ ንህዝቢ ዝጎድእ ዝበሃል ጉድኣቱ ክቅንስ እናተቃለስና ናይ ህዝብ ረብሓን ምርግጋጽ ግን ብዝለዓለ ደረጃ ቅድሚት ኮይና እውን እናፈጸምና ናይ ህዝብ ረብሓታት ክነረጋግጽ ኣለና ዝብል ነይሩ ማለት ስምምዓት ብዙሕ ግዜ ማለት በስተፈላለየ መንገዲ ቋረጽ እዮም ግን ዝከኣልናዮ ንሕና ስምምዕ ፕሪቶሪያ ክሳዕቲ ሰላማዊ ዝኾነ ፖለቲካዊ ዲያሎግ ካይድካስ ብዛት ኣቢልካ ክፍትሑ ዝኽእሉ ነገራት نمفتاح نسرح لنا زبل امنتي نيرنا فلوطيو مس ኢትዮጵያ መንግስቲ መስራዓት ብልጽግና መሰረታዊ ዝኾነ ኢዕላማ ፈላላይ ከም ዘለና ጣዕሚ ግልጽ እዩ ዋላ ቅድሚ ኩናት ጀሚርናውን ማለት ይቅድምና ኩናት ጄኖሳይድ ቅድም እዋጁ አትሒዙውን ህወሓት አባል ብልጽግና አይኮነን ዝበለተሉ ምክንያት ናይ ኢዕላማ ፈላላይ ስለዘለዋ እዩ እዚ ናይ ኢዕላማ ፈላላይ
قدنت كوينات كولد نيروا مالت أيكونه تزي تجازيكم كتقف لكم زولو سنة ناي منجس إثيوبيا ناي سرعة بالسجناي أنا بزوالكم تزي كيركم مسلكم تزي تجفيفو تخمباريان تزي تجازيكم كتقف لكم زول ناي سرعة بالسجنا مراتي زو تجرايد ما أي جزء نهلون ناين إحنا النتين خصع مودة أتخك على سيا زبل هزب سلازخانة بس زي مريسو من أنت هلون قبليو ناي كل طعمت مرير دما وخينات أكايدو مالتي سلازي بسلام كودا أنت خيلو زولت سلازخانة نحنا بسلام أو من قد خصعت بوليتيكاوي ذات زكايدلون بوبيل كان حزب تجراي زي ما سألوا عدد زوف سنة لون كنا تحت نخيد يكسع مودة أتا سلام أو بوليتيكا أو قالسنا مكياج دليتي نيرونا نزي مسارات بمقبارون بزحات نجارات قديم كان مفتسام زكال نجارون قديم كان مفتسام أبنت بمخانستي قديمنا ولنا تجورنا نخيد حلف ونخيد ندابلنا زخدنا يوم نجارات اللونا أبنت بسم مع بريتوريا مسارات زلنا كبيد ورات كنا ركب انتلنا ماسا مستي كبيد ورات مركب أب تحتي وررت زلوا افتسم مع زقمطو ناي مكلا خلح ناي هاجر مكلا خلح حيله أبالات زي كون خالقط عتقات كوت صلوا ميزل سمع معهم ميزل سلازي بسمين سيخون بمعراب سيخون بدو سيخون إثيوبيا زلوا ما تجراي زلوا استفلالي أكلات عتقات كابنا هاجر مكلا خلح حيل زبحال وزع زلوا عتقات كوت أخجبر نيرو نحنا كبيد وراتنا خنا ركب تلنا مالتي من إنتان تناي سمع بريتوريا خك على تفقن كبيد وراتنا قدمنا إنا زركب كبيد وراتنا أركبنا دحريو منقص إثيوبيا مو بتسمع مسارات نحناس اليوم قدمنا قاعد تكبيرنا يلنا كبيد وراتنا هبنا لنا سلازي توم كاب حيل مكل خال وصع زلو خالوت عطقات توصخ بحال انتلغن كوصيك علن مالتي بكل قص اذا خمس غبرلو مخنيات غزياو محدار تግራይ ናይ ቀልጢፍ ካመ ተግባርሞ ኣብነት ኮይንካ ነትስምምዕ ፕሪቶሪያን መፍጻም ድልየት ስለ ዝኖር ህወሓት እዩ ማለት እዩ ካልኦት ነገራት ውን ምልዓል ይካል እዩ ብዝተፈላለየ መንገዲ ስምምዕ ፕሪቶሪያ ዝጽሕስ ተግባራት እንትፍጸም እንተሎ تفتصيمو إيمو زحس نجار تفتصيمو لمو زسمع بريتوريا بقى فريسو له ينابزو الحوحات أي تقويه حدا خالي أبنتون متقاسي كالي حوحات تدارا داري ودبيو سممع بريتوريا زفرمة ودبيو يخون مبر سممع بريتوريا زفرمة ودب كوينو اندهالوه أو فرقنا يكلتشحن 10 شوعة أمة مهرت بمرز أبورد بيلو منقص إثيوبيا حوحات أفلوت أيبل كنتو هيلا تسريزة أفلوت أيبل كنتو هيلا أنت تسريزة كافت حوحات تسرزت له مع التجميرو فرام زي بلو سممع بريتوريا خون له مالتي تحدو وجنس يلن مالتي كابزو وانو زي جميركا منقص إثيوبيا سممع بريتوريا أفريسكا يلها موال متخالنير أفريسكا يلها خبالي كالنير جن ناكم أزمة سلا أي توجاين حوحات بستفعل من قدي سممع بريتوريا يتحاسي زلوا فاتات أزملكات يجمع من داله حتى تاتي زقرب نير نزملكاتهم أكلات فاتات يجمع أب تجراي تقولون فاتات ما تجمعون أب تجراي زي تجبر لهم تواهيلين نجرنا أما نقص إثيوبيا تقولون زي فاتات كان تواهيلين نجرو يجمع فاتات ما سممع بريتوريا زول نتوم زدرا درونا أكلات تدقاقا من مسوعتها يقرب نير جن سمعين ورن مالتي سمعين ورن دحري صفي حزبله نتقراي ناي من بركة صراحتي نمكياد صفي حزخانة وتادرا مدلواتي كايد كم زلون سمعنا أب إرترا زلو أي بحري ناي محاز ناي مقصص أردليتون مفتسام نقدم ناي تقراي حيلي خطفو ألني زبل قوام حيزو منقص إثيوبيا يسرح خمزلو قدام أي تارجيتو
ትግራይ ምዃኑ ብዝተፈላለየ መንገዲ ክነረጋግጽ ክኢልና زيون مسمعنا نزملكتهم أكلات نجيرنا إحنا بسلامنا خنود ندل زي كألنا زي صورنا نتسمم مع بريتوريا خنا خيرنا خنحزينا نسرح زلنا وقالنا خفرنا من قصة إثيوبيا جن نخينات يزدالو زلو نايز حالة فخيا أخلو اندجنا تناسيحو نتي استرفوا نخمل هزب تجرين خطف يسرح اللوزبل استفل عليه من قدي نقلص أن إحنا مالتي زيون السماع عين برا سلازي تناي سممع بريتوريا خفت سم حوحات ناي زلا علت خصم موزق النجار كله تسميمي ولا من قست إثيوبيا ناي يفرسوا خمزلون دار أناون مالت دار أناون فريس يو عين بل بأنا وجر نحنا خنفصم ونخل نجار نفصم استفلالو أكلات تبلع لمن قست إثيوبيا تقطفت إيرام نفتح سممع نخمس إنا خنسرح زلنا بزبل من قد إنا نخدوس أن إحنا مالتي سلازي أفتسمم مع بريتوريا حوحات نخفت سم بزح نجار يسريحو ولا تفريسو نعوز تحس بزح نجارات تسريح عندها اللون سمم مع بريتوريا فريسو إنت يبلا بتعجستي مستفلالو أكلات ندات أوعى تسمم مع بريتوريا يتحسيز له نفس سرعته خاطو جبرو ندابل أيو حوحات كأله كله يسرح نيرو سلازي عبي مسوات النتي خفيلو خمودون انت وسيدنا مالتي كسع كمودون تسريس كأخان ده تبهلون سرعت بزلو من قدنا ونورنا خن ملسينا خنا خويننا حوحات مهلاون زي مهلاون زوسن حزب تجرائي نحقاونته جن كم فرا مودب متن حقاو خوينو قصل منقس إثيوبيا قبل نيرو جل امنات حيزنا نتقالسنا صنيحنا مالتي حزب تجرائي ونعبي واقع يخفيلو بزح واقع يخفيلو نتا سلام كحلو بسلحتا اندهلق اندهلو بستفلالي من قدي تتصاوير يحزب تجرائي تتصاوير أب معقومة مأخلات زلو حزبنات عن توز جلس كوي بتاع مزاس كحخنا برأي زنبر زلو بتاع تانا يردي بهال إخليون نخلي تبصحهم خلي بقى أنا خلي تبصح أنت كنت أرون مالتي لازم كبيد هنا تاتي حلف له يموت له يحمم له كالي حزبنا ونكمو تمساسل من نوابرنا حزبنا بفلاي بعصوا مسارتاو شقطات كم زي يركب غير كانت حزبي نداد كم زي يركب دموز كم زي يركب من سرحتني كم زي غير كعصيخه نمن بركاخ يسرح زلو نزو كل واقع تصميمو ايو من انت سلام يلو تصميم ناس وعلى حديرو سلام دخون يركب يخون زواغازي كفيل ناس سلام دخون يركب يخون اندوال حزبي زل على مسوءاتنات اندخفله ايو حليوه متى سممع بريتوريا إذا كوين نهالو جن منقص إثيوبيا زخكايدو زنورة جن ياو كم حدا من حزب تجرايس مسألة مسارحي تتقيموا له سممع بريتوريا بر بتسممع مسارات حزب تجراي كاب زنورة شجرن مكران كوت سمو كسب قصنا ونورو زمن الله سلو خنا تحت نخفتر أيكونن سنك أساس منقص إثيوبيا من بركخي من حزب تجراي رأسه مدني استفلالي من قد تهزبي تسفى قريصو يدوز هبلو نبارنت أتولو ويكا زي قبلن تيلو خوينو خا زود قالو من قد يحيزو زخيد زلو منقس إثيوبيا مالتي ስለዚህ ህዝብ ትግራይውን ብዙሕ ዋጋ ከፊሉ እዩ መዝየት ተኣሳሲርኩም ዘልዓልኩም ሞት ሕዝዝ ግበር ዘሎ ናይ ኩናት ምህንዳድ ናይ ስርዓት ብልጽግና እዩ እዚ ናይ ኩናት ምህንዳድ ንውሕ ዝበለ ግዜ እናተዳለወሉ ዝጸንሐ እዩ ንውሕ ዝበለ ግዜ እናተዳለወ ጸኒሑ መወዳእቱ ብዕሊ ብዝተፈላለየ መልክዕ ናይ ኩናት ኣዋጅ ዝእውጀሉ ኩነታት ኢና ንሰምዕ ዘለና ማለት እዩ ኣብዚ ሕዚ እዋን ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ كساب مبرق تجراي زلوا بملؤ الله زبها السراوي تصفصيفوا اللي يزلوا ملؤ زتاتو أسلفوا يزلوا تواجع أجار سراوي تطرح زي كونس مكان يزل حيلون بملؤ بمبرق تجراي بمعراف تجراي أسلفوا يزلوا أبرسيو زيك أرز
ناي درون ناي سيرفيلانس سرحتي يكايد جنرالاتو راحتي نايت مكلخل هاجر زخونو زي اتوم كلهم باستفلالي منقدي ناي كوينات مدلاوم باستفلالي ملكع زغلصوا لخناتاتنا نسمع زلنا مالتي ازي خوينون عقاسينا زلنا حزون كوينات مهندادلو منغست ኢትዮጵያ عرفلو ጉዳይ በሰላማው መንገድ ፍታሕና እንደሊ تعقستينا نقبر زلنا زبل تدقاقا مصوعتا إنا نقبر زلنا حزون انتخونا مالتي أبزي نتي زقبر زلو ناكوينات مهنداد نتي كل نقر بحيلن بخوينات كفتح زدل زلو نا إثيوبيا منقستي نعو سرعات قبر كندموال استفل عليه خلقت نايزي تسقرار زخونو نقرات نرأي لنا نعوز ملكت حتى ونقريب له دحركم الله سئ اتم كاب تግራይ ከዲዖም ዝኸዱ ብሄራዊ ሕደስ ፈጾም አካላት ዝገብርዎ ዘለዎም እንቅስቃስ ግን ናፍቲ ኺናት ንኽእቶ ዝገብርዎ ዘለዉ ድፊት ግን በጣም ዝገርም እዩ እዞም ካብ ትግራይ ዝኸዱ ብሄራዊ ሕደስ ፈጾሙ አካላት ብፍላይ ቶም ኣብ ትግራይ ዝለዓለ ሓላፍነት ዝነበሩ بجزاهم محدار تجري كوينا ما بزلع على حلا في الناس نور أكله أب تجري إندهالون قدمي نبدأ قدم مخادم نتايم يجورون يروميلنا ترينا خوينا نا حزب تجري نايك ألسي ونن مقتال حزب تجري بزكايدو ألسي نخنا صح نزك نزكايدو مخته نخن قاشش زي جور ونجريل ده جور ونجريل حزب تجري كوز مكته كابناي تحسيب له زنارة ملوء أنت ملوء طفقات كده حنز خاله بتعمو وحد حزب خوينو جن بزلع على نايك ألسونا نحرانا مبين بركة خنيلو تأمر سلاسة سلاسة قاعدة لي سلاسة قالسي كله زينا عدمة ناي صوتا ناي هيمانوت ناي كالي إفعال علي كاب جافنا بجاف تجري كم حدث وكوين كل حزب حدا ربيبو سلاسة قاعدة لي بر تسلفوا زنارة نصار حزب تجري تسلفوا زنارة حيلي زمات أنا يكون النير زمات أنا يكون النير دو زبلهم جن نملو أنت زي ملو أنت زي ترجع قصلهم خنيات جن سالا بحد الناس تقالسي حزب تجري بتهدى جامي أبتاريخون زجات أمو خمسة أمز مسلو شجرات زحلفهم بحد النت بزل على ونه بين بركخن بهلاي النت بمكلاسي زي أنا حزب تجري زل على تهفتي زل على تهفتي تجري زمكح بحد النتي بنايك ألس تمكرون ونيوني بين بركخن بهلاي النتي تخالي دحري إزمتسي حزب تجري كند زي سراوي تلن كند زي مدفع كند زي تانك لني لا يكون نز الجهار كم زي مسألة صور لن خم زي لني لا يكون نز الجهار أفتفتحوا علامو أيو من الناتو نخبرون سلازك ألسي مسألو أيهبن أيحلفن سلازبلي بارنت بمسألة نقبر ألسي زيت من الناتنا حزب تجري عز تايجرهم تقولفنا حزب تجري تنكاره كتفوا وام ترى باريو تانايك ألس ونيو تايم بركخن بحالاي الناتو تاتقالا ساي الناتو نمحداق زي قبر ونقر يلا أك تجري زنورو ناي بلصقنا له حيزم ناي جزياهم محدار تجري سلطان تقاصاص يروزنر حيلي بهراو طلمت فصمه ጉጅለ ንብሎ ታዝገብራ ነበር ዝለዓለ ትርብርብ እዚኣ ሓለይቲ መስሉን ህዝብ ትግራይ ክዛረቡ ከለው ብሰንክ መራሕቲ እንዳበሉ እዮም ዝዛረቡ ብሰንክ መራሕቲ ግን ካብ ዝግባእን ላዕሊ ዋጋ ከፊልካ ብሰንክ ናይ መራርሓ ሽግር ህዝብ ትግራይ ደቅኻ ከምዚ ኮይኑ هذا خناسح لك هذا يجبأ واقع خفي لخبل بتزغ جبر قالسي كندز حبان تأمر صريح عند هاللو مالتي واقع خمسة يقولوا تزكى يدق قالسي كم جيرون خريئي تسفانه قرص بزح يوم صريح زي حدا نجرل كاو ما راح تخوينهم
تقالسيلهم قدميت كوينهم زمرحوا زنوروا خطالموا انتلو نت حزبي كخحدوا انتلو نت حزبي نافت جينوسايد ፈጽሙልና እንዳበሉ ዝዛረብዎ ዝነበሩ ተመሊሶም ከይዶም ጓጓት ጄኖሳይድ ክሽጎጥ እንተለው ክርኢ ከሎት ህዝቢ ተስፋ ክቆርጽ መራሕቲ ከምዚ ድዮም አሚንና ዮም ዝኹሉ ዋጋ ከፊልና ዝኹሉ መስዋዕቲ ከፊልና እስከምዚ አገሮም ጠሊሞምና ከዱ ክብል በዚ የቢሉ ሞራሉ ክትንከፍት ህዝቢ እዩ ብዙሕ ተሰሪሑ እዚ ኣብ ትግራይ ኮይኖም ዝገብርዎ ዝነበሩ ኣብ ኩሉ መድረኻት ማይክ ብዝሓዙ ቁፅሪ ናይ ህዝቢ ትግራይ ናይ ቃልሲ ወነ ዝቀትል መርዝና ነዝሑ ክልተ ዓመት ሙሉ ተቐሚጡ ሕዘብ ዝጌታቸው ፕሬዚደንት ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ኮይን ማይክ ብዝሓዘ ቁፅሪ ልኡኹ እዚኣ እያ ነይራ ወነ ናይ ህዝቢ ትግራይ ምቕታል ምስላብ እያ ነይራ ክሳዕታ ናብ ደንቢኡ ዝሕወስ ካልኦት እውን ከምኡ ኣብዚ ኣኼባታት መድረኻት ይግበር ዘረብኦም እንታይ ደቃና ህዝብ ትግራይ ሓድነት ምዝራጊ ህዝብ ትግራይ በኸባቢ በዓልየት በሃይማኖት በጾታ በዕድመ ክካፋፈል ምግባር ይነሩ ስራሕ ሓድነትና ህዝብ ትግራይ ንምብታን ዘይገበርዎ ነገር የለን ልኡኾም ይነሩ ኣብዚ ኣብ ትግራይ ኮይኖም ሰርሕዎ ዝነበሩ ልኡኺ ክሳዕቱ ኣፍሊጦም ናብ ደንቢኦም ኻዶም ማለት እዩ ሕዚ ናብ ናፍቲ ደንቢኦም ተሓዊሶም ሙሉእ ንሙሉእ ኣሰላልፎኦም ግልጽ ገይሮም ምስከዱ ታም ዝገብሩ ዘለው እንታይ ካሊእ ኣማራፂ ኣሎ እዚኣቶም ሓንሳብ ክሒዶም ከይዶም እዮም ንህዝቢ ትግራይ ጠላማት እኮ ጠሊሞም ንህዝቢ ትግራይ ዝኸዱ ንህዝቢ ትግራይ ይጠቅም ዘረባ ክዛረቡ ኢልካ ከመይ ኢልካ ክትሓስብ ትኽእል ክሒዶም እኮ ንህዝቢ ትግራይ ጠሊሞም እኮ ምስቲ ጀኖሳይደር እኮ ተሰሊፎም ድሕሪኡ ግበርዎ ዝተባህሉ ክለኣኹ ግድኒ ዘዝተዋሃቦም መደብ ክፍጽሙ ግድኒ በብመዓልቲ ናብ ሚድያ እናወፁ ተዛረብዎ ዝተባህሉ ልኡኽ ክፍጽሙ ግድኒ ማለት እዩ እዚ ትናይ ክሕደት ስርሖም እዮም ዝቕጽሉ ዘሎ ናይ ክሕደት ስርሖም ክቕጽሉሉ እንተለው ሕዚ እውን ህዝቢ ትግራይ ሓድነቱ ክብተን ሕዚ እውን ናይ ቃልሲ ወኒኡ ክስለብ ሰራዊት ትግራይ ክበታተን ስርሖም ንሱ በቃ ግልጽ ኮይኖም እዮም ሕዚ መጽኦም ዘሎ ማለት ብግልጽ ሰራዊት ትግራይ ክፈርስ ኣሎ ወይ ብሉ ብግልጽ ህዝቢ ትግራይ ዘካየዶ ቃልሲ ብግልጽ ትክክል አይነበረን ኢሉ ብግልጽ ክሒዶም ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ህልውንኡ ንዝተኣወጆ ጄኖሳይድ ኩናት ንዝገበሮ መኸተ ተሓታት ህዝቢ ትግራይ ንምግባር ይሰርሑ ኣለዉ ንሕና ኢና ከምዚ ጌርና ዘይነውር ጌርና እንዳበሉ ማለት እዩ በቃ እዚ ዝኣክብ ብጣዕሚ ጫፍ ዝኸደ ጥልመት ነቲ ጄኖሳይደር ነፃ ንምውፃእ ነቲ ጄኖሳይድ ዝተፈጸመሉ ህዝቢ ገበነኛ ጌርካ ተጠያቕን ምግባር ዝኸድዎ ዘለዎ ርሕቐት ተኣምሪ ዞም ሰባት እዚኣቶም ምሳና ነይሮም ብርግጽ ሓንሳብ ገርገራ ጥሒስካ ደንበኻን ተቐይርካ ኮይንካ ግን ድሕሪኡ ደው መበለ ነገር የለ ኣበይ ደው ይብሎ ይበሃል ሕዝብ በግዚኡ ሚድያ ወጽኦም ብዝተዛረቡ ቁጽሪ ይገርመና እዩ ማለት ሰባት ስለዝኾና አንተ ከምዚ ኢሉ ኣታ ክንድምታይ እዩ ርሒቑ ኸይዱ ኣታ ክንድምታይ ጠሊሙ ዝንሄ ንብሊና በግዚኡ ብዝሰማዕናዩ ግን ኣሰላልፋ ተቐይርካ ደንበ ተወፂኻ በቃ ኣኺሉካ ፀረ ህዝቢ ተኮይንካ ፀረ ህዝቢ ኢኻ ናይዚኦም ድልየት ሕዚ ምንም ህዝቢ ትግራይ እንታዮም ዝደልይዎ ነገር እንታይ ብዝኾነ ይኹን መንገዲ ንስርዓት ብልጽግና ተሓንጊሮም ናብ ትግራይ መጽኦም ንኽገዝኡ ሕልምን ይህዎም እዚ ኩናት እዚ ንኽካየድ ከም ትገለገሊኡ ንሰምዑ ካብ ገለገሊኦም ዝጸንሑ ናይ ብልጽግና ሰበስልጣናት ንላዕሊ ኩናት ይካየድ ኢሎም ደፋእቲ ቶም ካብ ትግራይ ሃዲሞም ዝኸዱ እዮም ይህንደዱ በቃ
ሰራዊት ትግራይ ክዋጋ ይብሉን ፈሪሱ እዩ ደው ዘብለና ኮይብልናን በቃ በሓደ ግዜ መቀለ ምእታው ሕዝና አቱ ንኽእሊና ንሰምዑ እንዲና በሚዲያ እንዳተዛረቡ ማለት ደው ዘብለና ያለን ምንም ጥርጥር የብሉን ከመይሎም يوم ክመጹ ናፍቲ መቀለ ተዋጊኦም ይኮ በቃ ንኺድ ንዋጋ ገለገሊውን ዘይትክክለኛ ሓበሬታውን እንዳሃቡ ማለት በዚ መንገድ እዚ ብዝኾነ ይኹን ዋጋ ተኸፊሉ ዝሞተ ሰብ ሞይቱ ሳቶም ተመሊሶም ኣብ መቀለ ኮይኖም ኣብ ትግራይ ኮይኖም ገዛእተናይ ምዃን ሕልምን ድልየትን ይዝንህዎም ስለዝኾነ ነቲ ስርዓት ብልጽግና ናብ ኩናት ንኸኣቱ ብጣዕሚ ወፍሪ እዮም ዘካይዱ ዘሎ ብወፍሪ በቃ ተሪሎም በብታራና ሚዲያ እንዳወጹ ናይ ህዝቢ ናይ ቃልሲ መንፈስ ንምድኻምን ያው ትልኡኽ ስርዓት ብልጽግና ዕድመ ክናዋሕ ንሳቶም ድማ ናይ ስርዓት ብልጽግና መቐጸልታ ኮይኖም ኣብ ትግራይ መጽኦም ትግራይ ንኽገዝኡ ዘለዎም ድልየት እዮም ዝገልጹ ዘለዉ ብኡ እዮም ድፊኢት ዝፈጥሩ ዘለዉ ዞም ባንዳታት ማለት እዩ ሓንሳብ ትገርገራ ምስተሓሱ ደው መበል ስለ ዘይብሎም እቲ በእሶም መጀመርያ ዝብልዎ ዝነበሩ ትሕዝን ሕወሓት ተቋጻጺሩ ዘሎ ሓይሊ ምስኡ ይባእስና እዮም ይብሉ ነይሮም መዓት ሽማሽም የውፅሉ ነቲ ሕዚ ናይ ሕወሓት መሪሕነት ዘሎ ሓይሊ ዝተፈላለየ ሽም ይጽውዕዎ ግን ተዋና ባእሶ ምስ ናይ ሕወሓት ትሕዝ ዘሎ መሪሕነት መሲሎም ክቐርቡ ይፍትኑ ነይሮም እንዲያም ኣብ ቅድምና ኣዲስ ኣበባ ምኻዶም ናይ ሕወሓት ሕጋዊ ኣፍልጦ بمرز أبور دبيلو سرعة بالسجنا مسرزو مو نحنا ناي حوحات أفلوت حزنا خنقصلينا حوحات على أفلوت زهبون بعلو تهزب تقرأيو صراحة إنا نقصلينا نحنا نقصل نيرنا نساتهم نحنا إنا حوحات يقولون نيرو تي جوا إذا كايد حوحات زي كونس تي أوريجينال حوحات نحنا إنا يقولون أو قال مدرخاتون كاب جوا إذا كايد حوحات فاليوم نخر رأيو ناي 5 عامات زجوارة ناي 5 عامات حوحات دي قال لهم تايز بهالشريحهم زي بانر سريحهم مدرخاتي مورحنيرهم نحنا أين بقى زلعلنا نحنا أين حوحات كبلو مالتي شعوب بقى حوحات ممثال ينيروت حستحيزهم موزنورو مالتي حرزي أيوات أتومن تقبلنا تون كركب يكالن من مخان حوحات زبنا سلازفلت نعاتهم حوحات يلو خوسلو ما يكالن سلازي نايو علوم بارت مسريتهم يمسرتو ناي بلصقنا كالي شمين بر بلصقنا جنفري ناي تግራይ بلصقنا يسمرت مالت زي كوينوم يقصللو ازي سمرت مالت ناي تግራይ بلصقنا اي ملؤ بلصقنا زمرحن زون زوافروني بلصقنا تباهيلو تግራይ كاتو بزح تقبالነት يبلون سمرت بزبل دخون شمنا قيرنا ناي بلصقنا لؤخ نفصم بزبل يوم አባላት ኮይኖም ማለት እዚ ሓንሳብ አባላት ብልጽግና እንተዳ ኮይኖም ወላ ስምረት ይኹን ትዝበልዎሽም ግን ብልጽግና እዮም ሓንሳብ ናይ ብልጽግና አባላት እንተዳ ኮይኖም ብልጽግና ዝብሎ ነገር ዝብሎ ዝነበረ ቀደምውን ክብሉ ክግደዱ ግድነት እዩ ሕዝን ታይ ይብሉለው እንተይልና ኮይና ሕወሓት ካብ ትጅመረት ሒዛ ካብ መፈጠራ ጀሚሩ نهزب تግራይ ጥቂማቶ ይትፈልጥን ይብሉ እዚኣቶም እኮ ማእኸላይ ኮሚቴ ኮይኖም ንውድ ሕወሓት ዝመርሑ ዝነበሩ እኮ እንታይ ክትገብር ዳ ኣባል ሕወሓት ኮይንካ ነርካ ንስኻ ከመይ ጌርካ ዳ ክሳዕ ማእኸላይ ኮሚቴ በፂሕካ እንትበልካዮ መልሲ ይብሉ እንድሕር ንህዝብ ትግራይ ዘይተጠቅም ውድብ ኮይና ንምንታይ ኣባል ኮይንካ ንስኻ ታይ ደሊኻ ስልጣን ታይ ነይሩካ ነው ሕወሓት ዘጸገ መሲልካ ንኽትነብር መሲልካ ስልጣን ንኽትሕዝ ዲኻ ዳ ኣባል ሕወሓት ነርካ سويق بهال زخل نايز حلف 5 عامات فيقري يوم زراغمو زلو ابز حلف 17 عامتون كم يعني راح واحد نايز 26 عامات ابال يهودق بمخان اقرب تمرحلو زنبرت غزيون حزب تግራይ ተጠቃመ ይኮነን ድሕሪኡ ሕዝውን ተጠቃመ ይኮነን ህዝብ ትግራይ ስለዚህ
كساب كلتا شحن 16 أبال مأخلاي كوميتي زنبر سب حوحات زحلفت توقع 5 عامات بملؤ صار حزب إنيرو انتايلو ومسخادة تاي تقبر نيركا ترى أبال زي كون كاس كسع أبال مأخلاي كوميتي تبتصحون أو كم زي مسألة صار حزب تبلو زل خاود انتايواني نيرو كذا توايلي حتى سلوا مالتي حدا سبت راح يكون انت فلا لي سبات يوم حزخهم ومال جميرهم زلوا كاب قدمت حيزو تحوحات بقى صار حزب خمسنا خوينهم يوم مزراب جميرهم زلوا نحن حوحاتنا زبل نجر سلازي يسرح لهم مالتي سلازي كالي عينات ملك حيزهم يقصل له سلازيهم سبات زيهم حنساب بالسجنا سلازي خونو شمز غيرو جن 00 ناي تجراي جنفر بالسجنا خبحالو زخولو سلازي خونو بقى كم بالسجنا زبلو نجر بمولو يبلو مالتي قاليو قالاتون قرب كنسمعو قال فنا زنبره نجر حزن ساتهم يزاربوا له بقى بدم نيش تيسخف انت يبلو زي زخونو له مخنيات ملؤ اسالالفهم نابلسجنا خوينو صار حزب تግራይ مس جينوسايدر ኮይኖም አንጻር ህዝብ ትግራይ ተሰልፎም አለው እዚ አቶሙን ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ጄኖሳይድ ዝፍጽሙ ጸላእቲ ህዝብ ትግራይ ማለት እዩ በዚ ደረጃ እዚኦም ክቕመጡ ዘሎ ተጋሩ ስለ ዝኾኑ ብደም ኣይኮንና ንቆጽል ብዕላማ እዩ ገለገሊኡ ናይዞም ሰባት እዚኦም ተግባር ልዕልቶም ካልኦት ይኸይድ ዝፍጽምዎ ዘለው ነገር ማለት እዩ ስለዚ ናብ ትግራይ ካብ ትግራይ ናብ አዲስ አበባ ኸይዶም ዘለው ብጣዕሚ ከቢድ ዝኾነ ጉድኣት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንምብጻሕ እዮም ዝሰርሑ ዘለው ጠቅላላ አንጻር ህዝቢ ትግራይ እዮም ተሰሊፎም ዘለው ዘይሩ ሓደ ደንበ እዩ ምንም እዚ ዘግርም ነገር ኣይኮነን ትግራዋይ ሲኹን ካሊ ብሄራዊ መንነት ሲሃልዎ ብዘየገድስ ተዋና ነገር ተሰሊፉሉ ዘሎ ዕላማ ስለ ዝኾነ ዝርአ እዞም ሰባት እዚኣቶም አንጻር ህዝብ ትግራይ ዝተሰለፉ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ታሪኽ ይቕረዘ ይብሎ ብጣዕሚ ከቢድ ክሕደት ዝፈጽሙ ዘለው ኣካላት እዮም ብዝኾነ ይኹን መንገዲ ትኹይናት ቀልጢፉ ክጅመር እሞ ንሳቶም ዘለዎም ናይ ስልጣን ሹሃት ንምርዋይ ዕላማ ገይሮም ዝሰርሑን ግበርዎ ዝተባሃሉ ድማ እንዳተኣዘዙ በብመዓልቱ ዝተፍኡን እዮም ገሊኡ ዝገርም እዩ ማለት እንታይ ለነረ ኢሉ ቁርብተይ ትግራዋይ ክሳይ ኣለዎ እዚ ኢሉኝታ ማለት ይብሉኒ ዓይነት ስኽፍታ ይገብር እዩ ዝበዝሕ ሰብ ኢትዮጵያው በሓፈሻውን ከም ዓይነት ባህሪ ኣለዎ እንታይ ሰብ ከንታይ ይብለኒ እውን ይብል እዩ ዝኾነ ኢትዮጵያዊ እዚኣቶም ከምኡ ዝበሃል ነገር እኮ እዩ ዘይብሉ ዝተፍእዎ ዝለሓሱ ጥራሕ ኣይኮኑን نتزاربوا زنورو 100% ناتو تتصارار زخونه زربا كزاربوس سخفا يبلو تمال انتاي لنير زبل امورهم نيشتي بوتا زلو اي مسل همزي لك حنساب اندحر صديفكا كافتنا حزب مسرعن كابنا حزب سلالفان انت وصيخا بقى تي درجه نايتي حمق نتخدو رحقت تطوم مبل سلازي يبلو مالتي كم سبات متنون يعني بطعمي خصاي زخوني اذا مثلا قال ينفلا بقى كما يلوم يوم كأمانو حزس مسانا خوينهم اندهالو ززاربو زنارو بمولؤ تتصاريروم 100% بالصقنا زداليو بمولو يزارب الله حزي كلتا ملحاس مالتي كلتا ملحاس صنح لهم ميسوم 3 ملحاس كون انتا يحزوم زياتو تحز زبلو زلو እንደገና ንዑ ዝጻረር ካሊ ملحاس እንተምጹ ምንም ولا حنت خصايل دوم مبل ነገር ይብሎም እዚ ደሚሩ ተሰብ እንታ ሪኦ ዘሎ ነገር ኮይኑ ስማዕን እንታዩ በቃ ዚአቶምስ ተጋሩ ስለዝኾኑ ካፍት ስርዓት ብልጽግናስ በሰፈለየ መንገድ ሰብ ክሪኦም ይብሉ ብሄራዊ ሕደት ዝፈጽሙ እዮም ኣብ ጎን ጸላእተ ኣብ ጎን ጀኖሳይደራት ተሰለፉ እዮም እኳ ዳስ ተጋሩ ብምዃኖም ምኽንያት ዘለዎም ሓበሬታ ይኹን ዘለዎም ርክብ ይኹን ካሊ ነገራት ኩሉ ኒ ረብሓ ብልጽግና ንምውዓል ስለዝኽእሉ
ካልኦት ክገብርዎ ዘይኽእሉውን ልዕሊ ካልኦት ክገብርዎ ዝኽእሉ ንላዕሊ ጉድኣት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከብፅሑ ዝኽእሉ ደመኛታት ጸላእቲ ህዝቢ ትግራይ እዮም። ስለዚ እቲ ናይ ኩናት ምህንዳድን እቶም ብሄራዊ ውሕደት ዝፈጸሙ ኣካላት ኣብዚ ዝገብርዎ ዝዋስእዎ ዘለዉ ነገራትን ዝምልከት ዘለና ርእይቶ እዚ እዩ። ናይ ተመዛበልቲ ኩነታት ዝምልከት ዓንቶ ገሊፀ እየ ኣብ ከቢድ ሽግር እዮም ዘለዉ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብ ሓፂር ግዜ መፍትሒ መሃብ ዘድልየሉ ኩነታት ከም ዘሎ እየ ክጥቅም ዝደለ ኣብዚ ማለት እዩ።